بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ݙاڈھا رپورٹر۔ تے ویڈیو ݙیکھݨ کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرݨے اور نال گھنٹی دے بٹن کوں لازمی دباوݨے۔ دوستو، اڄ دا اے پروگرام ہے جیڑھا میݙے ناظرین دا اے پروگرام جیڑھے ݙیکھسن میݙے بھرا، تے جتنے وی میݙے ناظرین کوں موٹاپے دا پن ہے، اوندے واسطے ہک آسان نسخہ ہے، سستا ہے، تے صرف چند ݙینہہ دے وچ موٹاپا ختم۔ او کیڑھا ہے؟ برادر، ہک مشورہ اے ہے جو موٹاپے دا مکمل علاج اے ہے، فجر دا ناشتہ کم کرو تے ݙینہہ کوں روٹی گھٹ کھاوو تے رات کوں کھانا کھاوو، کھاوݨ کھا کولو کم سے کم 1 کلومیٹر ٹرو پیدل، ٹھیک ہے نا؟ کھیر پی کولو لازمی ٹرو، ٹرݨ ضروری ہے۔ تے اساں بھرا کوں ٹرویندے رہ ڳئے ہیں۔ ساݙا بھرا عمران ساݙے نال اڄ ایں پروگرام وچ موجود ہے۔ او جیڑھا نا موٹاپے پن اے وی شکار ہا جو اینکوں اساں ایویں سمجھ کھانا جو کھاندا، اساں ایندے نال ٹردے ہاسے۔ الحمدللہ چنڳا بھلا فرق آ ڳئے۔ تہاکوں اڄ آپ خود ہی ݙسیندے پن۔ عمران بھائی، تساں ناظرین ساݙے کوں ذرا تھوڑا ٻہوں ݙسو جو اے کیڑھا کیڑھا علاج، کھانا کھا کولو ٹردے ہاوے، جو کھانا گنجائش کولو گھٹ کھاوݨ وی ضروری ہے، زیادہ نہ کھاوݨ گنجائش کولو، تے او ݙسیسو تھوڑا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستو، السلام علیکم۔ سئیں، ݙاݙا استاد ساکوں جیویں تہاکوں ݙسیندا ٻیٹھے، ٹھیک ݙسیندا ٻیٹھے۔ اوندے وچ اساں ایہو علاج کیتے جیویں استاد صاحب نے ساکوں ݙسائے۔ ساݙے پیٹ وچ ٻہوں سارا فرق آ ڳئے۔ تے حالی تاں میں ہݨ شروع کیتی پیاں، تقریباً کہ ݙیڈھ مہینے دے وچ میݙا 10 کلو وزن گھٹ ڳئے۔ تے تہاکوں اگر ترائے حصے بکھ ہووے نا سئیں، اوندے وچوں تساں ہک حصہ معدے واسطے ہوا دا چھوڑݨے، ݙوجھا حصہ پاݨی دا چھوڑݨے، تے تریجھا حصہ تساں روٹی کھاوݨی ہے۔ پیٹ بھر کے کھانا نہ کھادا کرو۔ تے رات کوں کوشش کیتی کرو کھیر نہ پیتا کرو۔ اگر کھیر پیو ہی سہی تاں کھیر پی کولو پچھے ول ٹرݨے، سمݨا نہیں۔ جے سمسو تساں، پچھے تہاݙا پیٹ ہوا کر ویسی، مزید موٹاپا تھی ویسی۔ مہربانی بھرا، اساں عمران بھرا دے وی ٻہوں مشکور ہیں جو ایں ساݙے پروگرام تے لنگھ ہن۔ باقی ناظرین، ویڈیو دی آخر دے اتے سبسکرائب لازمی کرݨے تے گھنٹی دے بٹن کوں نہیں بھلݨا، کیوں ٻی جیڑھی آوݨ والی ویڈیو ہے او تہاݙے تک آسانی تک پہنچ سکے۔ شکریہ۔ انشاءاللہ۔